ڇا آهي ڪير پاڻي اچي ٿو بابا، پاڻي اچي ٿو هيڏانهن. ٻوڙي ڇڏي ٿو ملڪ کي، بند ڪر جان ڇڏاء، گيڊ هيٺ ڪرائي. ڇڏ چريا هن کي، ڪاٿئون پاڻي اچي ٿو؟ هيڏانهن اچي ٿو پاڻي. پاڻي هيڏانهن ايندو آهي، هيڏانهن ڪيئن اچي ٿو؟ بابا هيڏانهن اچي ٿو، مان هاڻي ڏٺم پاڻي اچي ٿو. تون ڪيئن ڏٺو پاڻي؟ او بند ڪر جان ڇڏ، ملڪ ٻوڙائيندين وري. فصل وصل اڏي ويندا، تيار فصل آ. ڪاٿئون اچي ٿو پاڻي چريا؟ هيڏانهن اچي ٿو. گيڊ گيڊ لڙڪ لڙڪ. ڇڏ هن کي، هن موسم ۾ پاڻي ڪاڏهون آيو؟ مان يار بند ڪر، گيڊ بند ڪرائي، تون وري چئي ٿو ڪاڏهون ايندو آ. ڇا جو پاڻي؟ باقي تون دلدار ڇا جو آ؟ پاڻي بند ڪر، گيڊ بند. نه آهيان مان دلدار، ڇڏ هل. ڇڏ بابا، هي بند ڪر. هل چريا. ڇڏ مان کي، ملڪ ٻوڙائيندين. ڇڏ چريا. هن هن بي بي. ڪاٿي پاڻي ڏٺي ڪاٿي؟ رات مان خواب ۾ ڏٺو آ، پاڻي اچي ٿو. رات خواب ۾ ڏٺو اٿئي؟ خواب ۾ ڏٺو آ، گيٽ بند ڪرائي جان ڇڏائي. جان ڇڏ هل. هي نڀاڳو گيٽ به بند نٿو ڪري، پاڻي به اچي ويو آ، وڃي مان مال سان پنهنجا ٽپڙ ڪڍان، متان ٻڏي وڃون. رهه هن سان ڦاسي ويو نڀاڳي سان، چريو ڪيون بيٺا آهن، گهڙي گهڙي اچن ٿا. No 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 no. ڇا ڇا سڀ ٻڌي ڪري آيا آهيو ڇا چريا معنيٰ آيا ڇا؟ هي گيٽ ڪي هيٺ ٿيندو، جلدي ڪر جلدي ڪر، هو به گيٽ هيٺ ڪرڻو آهي، همت ڪر همت ڪر. ٻيو ڇا آهي؟ همت ڪر ته گيٽ بند ڪر ٻڌايائين ٿو پوء. هيڏو پاڻي آ پر پاڻي آ پر پاڻي آ. بند ڪر بند ڪر. ڪاڏانهن هيڏانهن اچي ٿو هيڏانهن. گيٽ بند ڪر. گيٽ بند ڪر صحيح. هيڏانهن اچي ٿو. هيڏو نه ٿو اچي بابا هيڏو ٿو اچي هيڏو ائين ٿو اچي پر بس. چريا هو دماغ خراب. ڪنهن مهل هيڏانهن اچي ٿو ڪنهن مهل هيڏو پاڻي اچي ٿو. وٺ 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 گيٽ کي وٺ گيٽ وٺ ڙي. اڙي مارين ڇو ٿو گيٽ هيٺ ڪر. هوئي پاڻي هوئي ڇڏ پاڻي ڇڏ بابا ڳالهه ٻڌو منهنجي ڳالهه ته ٻڌو ڇڙا ڀلا ڪو ٻڌي ڪري آيا آهيو ڇا سڄا ڳوٺ وارا مان کان ڪڏهن نه ڊوٽي کان مان نڪري وڃان ڀا بابا ڊوٽي ڇا جي گيٽ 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 اڙي ڪڏهن آئي ٻوڏ ڀاڳا ڪي ڪيا ڇا ٻوڏ آئي آ ٻوڏ هيڏو پاڻي اچي ٿو ٻوڏ ناهي پاڻي آ. بابا مان وڃان ٿو، مان نڪري وڃان ٿو ته گيٽ ڄڻن تهان ڄڻيو بند ڪيو نه کوليو. بند ڪير ڪندو؟ مان ٻانهن ٻڌيون، مان هٿ ٻڌا، اهي گيٽ ڄڻيو تهان ڄڻ مان اهڙا پئسا نه ٿا کپن مان کي. ذليل ڪيو ته هيو آيو سڪل ٿڻي، مان وڃان ٿو. سڀ سان ڦاسي آئو. هيٺ به ڀاڳو ويو هليو، هاڻي هي گيٽ ڪيئن هيٺ ڪيون؟ اوئي هي گيٽ هيٺ ڪرڻ جي انهي کي خبر هوندي، هي سڄا گيٽ هاڻي ڪيئن؟ يا ته لڙي وينداسين، بس لڙي وينداسين. الائي هن نڀاڳي مان سان ڪوڙ آيو، بس رات مرون ته مرون، هاڻي ڇا ڪيون؟